another success story of ours. Congratulations to all who helped us saving a life. اوست احوال 18 مارچ 2020 سر ریش نادرا و تنگدست و غریب و کسان سالیں بانک سمیہ سوبندے آپریشن کنک بتا سمیہ رسول بش کلاتو کے چینندو کن چوشکا یہ پیت یا غریب و مزدوری بتا و رحلا گنجائش نبتا و ہوستا دس گپتا و ہوستا چ بلوچ راجے کمک کو مددتا نی سوا یہ سو بندے آپریشن کنائن تا بیائے بیچارے تامور تو کا بانک سمیہ و یہ پتے گپ پوترانا جوت پار کسا اوس پہ بیوسا اوس ویلفیئر آرگنائزیشن بلوچستان. ہلو السلام علیکم بیاتا کہ ما شما محنت وارو کہ ما اچھو منی گوانڈو اچھو علاج بوگا نا شما اچھو منی مدد و کمک کو کہ منی گوانڈو علاج ہو بو کامیاب ہو اللہ کامیاب کو کامیاب کو شما بدولت بیاتا نہیں ہنگا ہمیشہ نو دیماؤں علاجوں پدا بوگا نا ما پیشی لوٹی پیشے واسا پیشاو منا پدا آگی پیشا مجھے پدا ملکا رہی اور شما ہوتی اچھو بیاتا نہیں گما کمک اچھتے ما بکنے ہو کہ مریضانی واسطہ سجنان واسطہ میں کمک کو چیزیں بکنے ہو. میں نام سمیہ سما منی علاج کرتا سما منی علاج کامیاب ہوتا منی پیٹ مستری سما منی بیاتے انکتا کا ما پیچھے کہیں انکتا منی علاج بکنے اچھی آسمے ودن قریبی ہماری جن پی علاج بکنے کو علاج کامیاب بس سما میں بیاتے استانی بیاتے میں ناکتواروں سما منی علاج کرتا منی علاج کامیاب ہوتا ما جن موتی ملکہ موتی